شاہینہ شاہین ءِ کوش ءُ ایف I R ءَ نام گپتیں ملزم ءِ دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ مروچی چارمی روچ ءَ ہم شد ہڑتال برجاہ بوتگ۔ 17 ستمبر ءَ روانکے کشگ بیت۔ کیچ ءَ چہ بچار ایت سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ آرٹسٹ ءُ اھوالکار شاہینہ شاہین ءِ کوش ءُ نام گپتگیں ملزم ءِ دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ مرچی چارمی روچ ءَ ہم شد ہڑتال برجاہ بوتگ۔ اے ساعت ءَ شاہینہ شاہین ءِ کزن مرجان بلوچ ءُ ایچ آر سی پی ءِ ریجنل کوآرڈینیٹر گنی پرواز ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ما ہمے زانیں کہ ایشانی خیال ہمیش انت کہ اے کشندہ باز بااثر ءُ طاقتوریں مردم انت، بلے مئے خیال ءَ، عوام ءِ خیال ءَ، اگاں اے طاقتور بوتیناں، اگاں اے بااثر انچو بوتیناں، گڑا نہ تتک ءُ چیر نہ بوتاں۔ درائیں متعلقہ ادارہ ءُ مردماں ءُ افسراں، حاکماں، مئے دزبندی انت کہ اے معاملہ سنجیدہ بہ باں، سنجیدگی ءَ گوں کوشش بکناں ءُ زوتاں زوت مجرماں گرفتار بکناں۔ انچو کہ شما سرپد ئے، ما چار روچ بی ادا پروٹسٹ ءَ نشتگیں، وتی کیمپ ءَ چلائینگا ایں جسٹس فار شاہینہ شاہین ءِ واسطہ، بلے مارا چہ ہائی اتھارٹیزاں چہ ہچ خاصیں ریسپانس نہ رستا۔ او پولیس انویسٹیگیشن کجا سر ایں، مارا اے گپ ءِ سرپدی ہم نیست ایں۔ مارا بس ہمے گوشگ بیگا ایں کہ شما صبر بہ کن ئے او جسٹس شمارا رسیت ایں، بلے ما نزانیں جسٹس کدی رسیت ایں۔ انی ما، مئے نیکسٹ اسٹیپ ہمیش ایں کہ 17 تاریخ ءَ مئے ریلی بیگا ایں جسٹس فار شاہینہ شاہین ءِ واسطہ۔ ما ریکویسٹ کنیں وتی بلوچ راج ءَ کہ آ بیت ایں، مارا سپورٹ بہ کنت ایں، مئے گوما بہ بیت، تاکہ تربت ءِ توکا یا تربت ءَ چہ علاوہ دگہ ہچ جاگہ ءَ جنین ءِ سرا اے وڑ ظلم مہ بیت ایں اور آئی ءَ را اے وڑ گار کنگ مہ بیت۔ شد ہڑتالی بنجل ءِ مردماں گوشت کہ شاہینہ شاہین ءِ کوش ءَ 11 روچ بیت، ملزم انگت آزاد انت۔ واکدار وتی ذمہ داری ءَ سرجم بکن انت ءُ کہول انصاف دیگ بہ بیت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔